دگہ دلگوش کرزیں گپے اش انت کہ لہتے مردم گالاں گوں الپ ءَ نبیسگ ءِ حق ءَ انت، چوش کہ پدا، ادا، اودا، اشاں گوں الپ ءَ نبیسنت۔ اے گپ زانگ لوٹیت کہ ماں بنرہبند ءِ حساب ءَ چوشیں گال جاورگال گوشگ بنت۔ اگاں اے واجہ گوشنت کہ اے وت سرجمیں گال انت، پمیشکا گوں الپ ءَ نبیسگی انت، گڑا اشانی گپ رد انت، چیا کہ الپ اے گالانی بہرے نہ انت۔ اے دگہ گپے کہ سرجمیں بن رہدربر پہ اے گپ ءَ تپاک بہ بنت کہ سرجمیں جاورگال گوں الپ ءَ نبیسگ بہ بنت۔ چوش کہ جہلا، برزا، کشا، دیما، ادا، سرا، گڑا اشاں گوں الپ ءَ بنویسنت۔ بلئے ما گندیں کہ ہمے واجہ چوش کنگا نہ انت۔ لہتے جاورگالاں گوں الپ ءَ نبیسنت و لہتے ءَ گوں ہمزہ زبر ءَ۔